ناظرين، ملير جي درسانو ڇنو جي قائد اعظم پبلڪ اسڪول جي ميزباني هيٺ سائنس آرٽس ميلو منعقد ڪيو ويو، جنهن ۾ گڏا پبلڪ اسڪول سميت گلشن حديد جي مختلف اسڪولن جي شاگرد ۽ شاگردياڻين مختلف سرگرمين ۾ حصو ورتو. ان حوالي سان پيش آهي ملير مان ربنواز مستوئي جي هيء رپورٽ. جي بلڪل ملير جي علائقي درساڻو چنو ۾ قائد اعظم پبلڪ اسڪول ۾ هڪ ڏينهن جو سائنسي ۽ آرٽس جيڪو گيلري ميلو لڳايو ويو آهي جڏهن ته جيڪي گلشن حديث جا مختلف اسڪول ۽ گڏا پبلڪ اسڪول سميت ڪيترائي جيڪي اسڪول آهن ان جي شاگردن شاگرداڻين حصو ورتو آهي ۽ مختلف جيڪي سائنسي پروجيڪٽ ٺاهيا ويا آهن ان تي جيڪو آهي انهن جي جيڪو ايڪسپلينيشن ڪيو آهي اچو اسان هتي جيڪي شاگردن سان به ڳالهه ٻولهه ڪنداسين ۽ جيڪي هتي آيل مهمان آهن ان سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته اهي هن شاگردن ۽ شاگردياڻين جي محنت کي ڪيئن پيا ڏسن ۽ جيڪي اسڪول ۾ جيڪي استاد آهن جيڪي انهن سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو وڌيڪ ڇا چوڻ آهي. ايسي پارٽيڪل مڪس اپ هو جاتے هين يا پھر انٽر هو جاتے هين تو وو پوليوشن ڪريئيٽ ڪرتي هين تو هماري پاس ماحول پوليوٽيڊ هو جاتا هي تو اس چيز ڪو هم ڪهتي هين پوليوشن. پهلي هماري پاس آتا هي ايئر پوليوشن. ايئر پوليوشن مين ڪيا هوتا هي ڪي هماري پاس ڪجھ ايسي سبسٽينسز ڪجھ ايسي گيسز جيسي ڪي اسموڪ سي بهي هماري پاس آ سڪتي هين فيڪٽري اسموڪ سي بهي آ سڪتي هين ڪارس مين سي بهي آ سڪتي هين جيسي مونو ڪاربن مونو آڪسائيڊ يا پھر هماري پاس گهر مين اليڪٽرانڪ ڊيوائسز سي بهي آ سڪتي هين جيسي ڪي ريفريجريٽر اي سيز هين ڪلورو فلورو ڪاربن ان سي رليز هوتا هي. هم لوگون ني يه سوپ بنايا هي جو يه هم ني وتاؤٽ ايني ڪيميڪل بنايا هي هم ني بهت. لميٽيڊ چيزون سي يوز ڪر ڪي هم ني اس ڪو بنايا هي اس ڪو هم ني تين فليورس مين بنايا هي سب سي پهلي هم ني بنايا هي رائس فليور مين آپ ني ديکها هوگا جو ڪورين پيپل هوتي هين جو ڪورين لوگ هوتي هين ان ڪي اسڪن جو هي وو گلاس ڪي طرح ڪيون چمڪتي هي وو اس ليي ڪيونڪه وو جن ڪي جتني بهي ان ڪي پروڊڪٽس هوتي هين جو اسڪن پي لگاتي هين اس مين وو لوگ رائس ڪو يوز ڪرتي هين. سال جي پريپريشن جو پروسيجر هي هوندو آهي ته اسان وٽ ٻه ڪيميڪل هوندا آهن sodium hydroxide and hydrochloric acid H C L سڀ کان پهرين اسان 20 M L sodium hydroxide جا کڻنداسين ان ۾ 10 ايم ايل هائيڊروڪلورڪ ايسڊ ان ۾ شامل ڪري ان کي تقريبن 5 منٽ تاڻي هلائي ان کي بلڪل مڪس ڪري دين اسان فلٽر پيپر سان ان کي فلٽر ڪنداسين جڏهن پاڻ ۾ ايسڊ ۽ بيس ريئيڪٽ ڪندا آهن ته اهي سالٽ ۽ واٽر فارم ڪندا آهن ته سالٽ ۽ واٽر فارم ٿي ويندو اسان تي جڏهن اسان هي سوليوشن ٺاهينداسين. ۽ هي منهنجا پنهنجا دوست آهن جيڪي منهنجي ئي ڪلاس جا شاگرد آهن اسان پبلڪ اسڪول گڏاپ کان آيا آهيون هتي پروجيڪٽ پريزنٽ ڪرڻ دراصل اسان جو جيڪو پروجيڪٽ آهي اهو پاڻي جي صفائي جو آهي جيڪو پاڻي اسان کي فيڪٽرين مان ملي ٿو اهو ڪجهه زياده ئي جيڪو آهي مطلب خراب آهي ۽ ان ۾ جيڪي آهن نقصاندار شيون آهن نقصاندار جيڪي آهن مادا موجود آهن انهن مادن کي اگر اسان ائين ئي ڊسچارج ڪري ڇڏينداسين ته اهي ماحول لاء به خطرناڪ آهن ۽ اهو پاڻي به ويسٽ ٿي ويندو پر اگر اسان هن پروسيس کي انهن تي ڪم آڻيون ۽ ان پاڻي کي صاف ڪيون ته اهو پاڻي به اسان ري يوز ڪري سگهون ٿا فيڪٽريز ۾ ۽ ان کان علاوه اگر اسان ان کي ڊسچارج ڪري ڇڏيون ٿا ته اهي جيڪي اسان جا پاڻي واريون جيڪي زندگيون آهن مثلاً جيڪي به آهن اسان وٽ انهن لاء به اهي مسئلو ڪانه ٿيندو ۽ معنيٰ اهو ڪجهه زياده ئي اسان لاء فائديمند به آهي. آرٽ ايگزيبيشن آهي جيڪي اڄ اسان ارينج ڪئي آهي اها هر سال ٿيندي آهي مختلف منٿ ۾ ٿيندي آهي هن دفعي 22 نومبر تي ٿي آهي هن ۾ اسان جا هي سائنس جا پراجيڪٽس آهن جيڪي سيونٿ ڪلاس کان وٺي فائيو ڪلاس کان وٺي انٽر ڪلاس تائين جي ٻارن مختلف ماڊلس اهي پيش ڪيا آهن جيڪي پريزنٽ به پاڻ پيا ڪن. ۽ ٻيو آهي هن کان علاوه آهي آرٽ جو آرٽ گيلري آهي اسان وٽ اتي ٻارن ڪجهه پينٽنگس ڪيون آهن ۽ اهي يونيڪ پينٽنگس آهن اتي به توهان کي ڏيکارينداسين ته مان هاڻي به دوستن سان اها ڳالهه پيو ڪيان ته جيڪي سنڌ جي ٻهراڙين جا ٻار آهن انهن کي الله سائين وڏي صلاحيت ڏني آهي انهن جو دماغ ۾ ڪريئيٽوٽي ايتري آهي جو انهن کي رڳو توهان اسپيس ڏيو موقعو ڏيو انهن کي ته توهان کي جيئن هاڻي ٻاهر نيوٽن ۽ پنهنجو آئنسٽائن ۽ جابر بن حيان اسان جا ٻار ٺهيا بيٺا ها انهن کان وڌيڪ هي هنن کي الله سائين صلاحيت ڏني آهي. انهينس ڪرڻو آهي ان کي وڌائڻو آهي تاڪه جيڪي قدرتي طور تي جن ۾ آرٽ جو ٽيلنٽ آهي ڏسو سڀ ته انجنيئر ٿيندا سڀ ڊاڪٽر ٿيندا اهو پنهنجي جاء تي پر جيڪو قدرت توهان جي اندر ٽيلنٽ ڏنو آهي انهي کي نکارڻ جي لاء جيڪي آهن سو ڪجهه سينيئر ٽيچرن جي ضرورت پوندي آهي. منهنجي جيڪا ايڪسپرٽيز آهن اهي ته مان جيلن ۾ آرٽ سيکاريان ٿو ۽ منهنجو پنهنجو ادارو به آهي گلشن حديد ۾ اڄ جيڪو هي پروگرام آهي قائد اعظم پبلڪ اسڪول ۾ اهو توهان ڏسندا هوندو ته هي جيڪو هال آهي اهو ڊيڪوريٽ ٿيل آهي آرٽ سان ۽ هن آرٽ جي پويان جيڪي راز ڇپيل آهن جيڪي ننڍڙن پتڪڙن ٻارڙن جيڪو ڪم ڪيو آهي اهو يقين ڪيو ته نه صرف هڪڙو قابل تعريف آهي پر قابل فخر به آهي. ڇو ته هن آرٽ ۾ صرف ريئلسٽڪ ڪم نه آهي هن ۾ ڪانسيپچوئل ڪم به آهي سو اڄ جي هن پروگرام ۾ مان سائين الطاف شاهه صاحب کي تهه دل سان مبارڪباد پيش ڪيان ٿو.